Assalamu alaikum wa marhaba bikoum la troisième vidéo des modules de concept de base de la comptabilité générale. C'est faire la vidéo غادي نشوفوا les variations du bilan, les changements du bilan, التغييرات اللي ممكن يحدثوا في le bilan grâce aux opérations effectuées par l'entreprise. وهاد les opérations غيديروا لنا des modifications sur le bilan. Chaque opération تقدر modifier au moins deux éléments sur le bilan, deux comptes sur le bilan. Mais يمكنش تموديفي لنا un seul compte. غتموديفي لنا au moins deux comptes ou deux éléments. في هاد لا فيديو ديال لي فارياسيون دي بيلون هو راه بمثابة دي travaux pratiques du bilan. C'est la deuxième partie du bilan. غنشوف فيها des exercices corrigés sur le bilan. نشوف la première, نشوف la définition, نعاود نشوف la définition du bilan ou les types de les opérations اللي غيديروا لنا des modifications sur le bilan. La notion du bilan, le bilan est un état de synthèse, exprime la situation patrimoniale de l'entreprise à une date donnée. Le bilan قلنا راه واحد l'état de synthèse غتعبر لينا ولا غتوصف لينا la situation patrimoniale de l'entreprise. الممتلكات ديال غتوصف لينا الممتلكات ديال l'entreprise ولا تعبر لينا على الممتلكات ديال l'entreprise فواحد التاريخ معين. Où l'entreprise dire quotidiennement des opérations qui font varier le bilan et se divisent en deux parties. كل نهار l'entreprise تقدر دير عمليات وهاد العمليات هما اللي غيبدلوا لينا لو بيلون. وهاد العمليات كينقسموا لقسمين en deux grandes parties, se divisent en deux grandes parties. La première partie, les opérations ayant des modifications sur les capitaux propres. Généralement les capitaux propres. Voilà la rubrique اللي غنلقاو فيه le capital, le réserve, le résultat, etc. qui entraîne soit une augmentation, soit une diminution ديالاش ديال هاد les capitaux propres. و en même temps راه غدير لنا la modification du bilan. هنا هاد les opérations ممكن يكونوا في la vente de marchandises soit avec perte soit avec la vente d'un élément de stock ماشي غير la marchandise. إما نبيعو بالربح يا إما نبيعو بالخسارة. perte راه سي الخسارة، البينيفيس راه الربح. L'ajout ou retrait d'un apport d'un fonds définitif. نخرج un fonds définitif ولا ندخل un fonds définitif l'entreprise. Deuxième partie, les opérations sans modification des capitaux propres. Les opérations qui n'ont pas des influences sur les capitaux propres. Mais غدير لنا des variations de bilan. غتشونجي لنا quelques comptes, quelques éléments au niveau ديال le bilan. بحالاش هاد les opérations l'acquisition des immobilisations, l'achat des immobilisations. يا إما نجبد فلوس من لا بنك ولا من لا كيس ونخلص لي موبيليزاسيون ولا هاد السيد اللي غيبيع ليا غيبقى يتساني. l'acquisition ou l'achat des marchandises نجبد الفلوس من لا بنك ولا من لا كيس وغنخلص. لو ريكوفرمون دين كريونس كليون كنتسالو شي حاجه غيخلصها لنا. ريغلومون دين دات ونخلص ان بنك ولا كانت كتساني ان امبرا كالكونك ولا ان سوسيتي دو كريدي ولا نخلص ان فورنيسور سيتا ولا نخلص ان دات سوسيال ولا ان دات سيتا نخلص شي حاجه كيتسالوها ليا. Donc, la première partie des opérations, les opérations ayant des incidences sur les capitaux propres, c'est moi qui نقاسمو الجوج. الأولانية c'est les opérations augmentant les capitaux propres, les éléments, les résidus, les capitaux propres. Les éléments, les mots qui les capitaux propres, les opérations générant un bénéfice, mais les renbia chez Hajo, renbia بالربح. Les opérations d'ajout définitif d'un apport. L'entreprise réhot un fonds définitif l'entreprise. Ou là غيجي عنده un associé جديد واللي مشارك معاه. شي حد غيتزاد في l'entreprise ويجيب ليها un apport، يجيب ليها un fonds définitif واللي سوا مشارك معنا في لو كابيتال. دونك نشوف l'application numéro 1 حيت قلنا هادو راه كلهم des exercices sur le bilan. Les éléments relatifs à la situation patrimoniale de l'entreprise Abdoul se présentent ainsi au 30/9/2020.
ان تيران، قلنا له تيران ممكن نلقى تيراني، ممكن نلقى تيران باتي، ممكن نلقى تيران اميناجي. لا قلت تيراني نعرف راه غير بقعه ارضيه خاويه. قلت تيران باتي نعرف راه بقعه ارضيه داير بها السور. قلت تيران اميناجي راه نعرف هاد لو تيران راه معدل فيه الماء ولا فيه الضوء، سي تغليه لو بوطابل ولا ليا الكتريسيتي ولا فيه لو بلون، فيه ان بلون كيلكونك، فيه ما بقاش ولا تجزي ابدا، ما بقاش غير تيران خاوي. ولا التيران دو جيزمون ملي غتكون فيه هو سميتو المعادن. وهذا راه في بارتي دو لاكتيف ايموبيليزي، بلي بريسيزمون ليموبيليزاسيون كوربوريل ماتيريال دو بيرو. قلنا فيه لي فوتوكوبيوز، فيه الماشين اكريغ، فيه لي كالكيلاتريس، اي حاجه غتكون فوق لو بيرو و تبقى تحتفظ بها لونتربريز كثر من عام. في بارتي دو لاكتيف ايموبيليزي، ايموبيليزاسيون كوربوريل. فون كوميرسيال قلنا فيه دروا دبي، ودروا دبي قلنا هو سيروت ولا حق الكراء. ملي كتسمع شي حد باغي يبيع سيروت سي دروا دبي. ولا في لومبلاسمون دو لونتربريز، الموقع ديال لونتربريز فين كاين، ولا لو نومبر دو كليونتيل، ولا لا كريديبيليتي دو لونتربريز، السمعه ديال لونتربريز. سي في بارتي دو فون كوميرسيال، كلهم سي فون كوميرسيال، سي ايموبيليزاسيون انكوربوريل لاكتيف ايموبيليزي. شيك بوستو، حنا في لونتربريز فاتحه ان كونت شي لا بوست. شيك بوستو في بارتي دو لا تريزوروري اكتيف. كاس سي لا بتيت كاس دو لونتربريز فين حاطه الفلوس في لونتربريز. frais préliminaires, les frais engagés lors de la création de l'entreprise, c'est immobilisation en non-valeur. باش خدينا السيرتيفيكا نيجاتيف، باش سجلنا في الروجيستر دو كوميرس، باش تسجلنا باش تخلصنا لي فري دونغوجيسترومون دون لا ديريكسيون دون لي زامبو، باش خدينا لا باتونت سيتيرا. سي فري بريليمينير. marchandise, c'est la marchandise en stock. C'est de l'actif, c'est l'actif circulant hors trésor. Frais préliminaires, c'est de l'actif immobilisé. Fournisseur d'immobilisation هو لا بيرسون اللي كيبيع لنا بالكريدي وكثار من عام كيبيع لنا لي زيليمون د لاكتيف ايموبيليزي. كليون كريونس، هذا الكليون اللي كنبيعوا ليه دي مارشانديز وكنبقاو نتسالوه، سي في بارتي د لاكتيف سيركيلون اور تريزوري. Matériel informatique, c'est les imprimantes, les scanners, les caméras, les PC portables, etc. C'est matériel informatique, c'est fait partie de l'actif immobilisé, immobilisation corporelle. Capital, dans ce cas, c'est financement permanent. C'est financement permanent ou c'est les capitaux propres. هنا عندنا l'entreprise عبدول أو entreprise ديال شخص، عبدول سمية ديال شي حد. Dans ce cas, c'est capital بيرسونيل. قلت فين ما نلقى سميه ديال شخص ولا نلقى انتربريز انديفيديال ولا واحد هو اللي كري دار لا كرياسيون دونتربريز، كنقول راه سي كابيتال بيرسونيل. قيس اوتر كولي نون بروبر ولا جوج ديال الناس هما اللي صاوبوا لونتربريز، سي كابيتال سوسيال. فورنيسور سي باسيف سيركيلون اور تريزوريي. ايطا كريديتور ملي كتكون الدوله كتسانا لي زامبو، سي في بارتي دو لاكتيف دو باسيف سيركيلون اور تريزوريي. والا كانت ايطا ديبيتور سي في بارتي دو لاكتيف سيركيلون اور تريزوريي. هنا هاد ليطا كريديتور ممكن تكون ايطا كريديتور، ممكن تكون تو سامبلومون ايطا. اوتر كريونسي، اوتر كريونسي واحد لا بيرسون تا هو كيمولنا في شي حوايج اللي ما غيمولش لنا لو فورنيسور. بنك سولد كريديتور، هنا لا بنك سولد كريديتور، هنا لا بنك سهلات علينا لو ريغلومون دان ليليمون كيلكونك. عطينا مثلا ان فورنيسور ان شيك فيه 405,000 درهم، فيه 405,000 ولا بنك ما بغاش ترجعوا لينا ان بايي، زادتنا هذيك ل 5000 درهم. مبغاش ترجع هذاك لو فورنيسور ان بي، حيت حنا ان كليون فيدال ديالهم، باش ما تخلقش لينا مشكل وتصيفطنا للمحكمه كتزيد هذيك 5000 درهم. وان فوا يدخلوا الفلوس ديالنا لو كونت بونك غتحيد 5000 درهم ديالها هي الاولى. voiture de service, c'est moyen de transport, soit voiture de service, soit véhicule utilitaire, soit camionnette de livraison, soit motocycle, soit bicyclette, soit bateau, soit avion. اي حاجه كنديروا بها لو ترونسبور كنحطوها في ماتيريال دو ترونسبور. créance financière, c'est fait partie des immobilisations financières, c'est de l'actif immobilisé. Travail demandé. La première question, c'est présenter le bilan de l'entreprise Abdoul au 39-2020. On sait le bilan.
Deuxième question, c'est le 2-10-2020. L'entreprise verse un stock de marchandises. Le stock de marchandises fait 4 unités دايرين كيساويو 40,000 باعتهم ب50,000 درهم en espèces. باعتهم شدات فلوس اسبيس. تحط فلوس في لاكيس وغتخرج فلوس من لا مارشانديز وغتكون عندها ان ريزلتا لي كونت اللي ممكن يتبدلوا. Troisième question, c'est le 15-10-2020. L'entrepreneur Abdoul effectue un apport de fonds à son entreprise de 20,000 dirhams qu'il verse au compte de chèques postaux. Abdoul a un fonds définitif. L'entreprise un apport définitif. 20,000 dirhams حطها في chèque postaux. يتبدل له capital وتبدل chèque postaux. وكنصايبوا له bien présenter le bilan après cette opération. Donc la première question عندي هاد لي موبيليزاسيون اون افالور ولي موبيليزاسيون انكوربوريل ولي موبيليزاسيون كوربوريل ولي موبيليزاسيون فينانسيير او ستوك كريونس كابيتال بروبر ديت دو فينانسمون ديت دو باسيف سيركيلون بغيت نديرهم بغيت نديرهم ما نديرهمش نخلي لي 3 ماس في لاكتيف لي 3 ماس في الباسيف بعدا نخليهم دابا درتهم نخليهم لاكتيف ايموبيليزي عندي لي موبيليزاسيون او نون فالور عندي فخي بريليمينير سي 5000 les mobilisations incorporelles ممكن الفون كوميرسيال بارفوا نلقى بغوفي مارك درواي فالور سيميلير دول الشواهد ديال لونتربريز لي سيرتيفيكا مثلا ايزو لي زوتوريزاسيون دو فابريكاسيون تما راه في بارتي دي موبيليزاسيون انكوربوريل لان الفون كوميرسيال سي كو 75000 لي موبيليزاسيون كوربوريل سي terrain c'est 120,000 matériel de transport c'est 100,000 matériel de bureau c'est 80,000 matériel informatique c'est 20,000 et les mobilisations financières qui fait ces créances financières c'est 10,000. Stock c'est la marchandise de 60,000. Créance de l'actif circulant c'est client c'est 60,000. Trésorerie actif c'est chèque postaux 130,000. La caisse c'est 50,000. Et le total c'est 710,000. Pour les capitaux propres عندي le capital بيرسونيل قلنا في القسميه ديال شخص نعرف راه كابيتال بيرسونيل ولا لقى راه لونتربريز انديفيديال نعرف كابيتال بيرسونيل ما لقيتش السميه ديال شخص نعرف راه كابيتال سوسيال ما لقيتش بلاصه اونتربريز لقيت ان سوسيتي نعرف راه كابيتال سوسيال دونك هنا سي كابيتال بيرسونيل 540,000 fournisseur d'immobilisation c'est 100,000 c'est dette de financement dette de passif circulant c'est le fournisseur c'est 40,000 état ou la autre créancier c'est 15,000 état créditeur c'est 10,000 ou parfois نلقاها état لا لقيتها état كندير état كنديرها في لا بارتي دي باسيف سيركيلون اور تريزوريي ولا كانت ايطا ديبيتور ملي كنكونوا حنا كنتسالوا للدوله كنتسالوها في لامبو لا تي في لا تاكس سيغ لا فالور اجوتي ولا لامبو سيغ لو ريفوني ولا لامبو سيغ لي سوسيتي حنا كنتسالوها كنحطوها في لاكتيف سيركيلون اور تريزوري مع لي كريونس دو لاكتيف سيركيلون سي ايطا ديبيتور عندي تريزوري باسيف سي بونك سولد كريديتور سي 5000 توتال سي 710,000 نشوف لا دوزيام question c'est le 2-10-2020 l'entreprise a vendu un stock de marchandises 4 unités ayant coûté une valeur globale de 40,000 dirhams à un prix de vente total ou le global de 50,000 dirhams en espèces. Présentez le bilan après cette opération. بعدا نشوف شنو هما لي كونت اللي غيتبدلوا كاين عندي لا مارشانديز au niveau de l'actif كاين عندي لا مارشانديز لا مارشانديز خرجات منها ان ستوك دو مارشانديز وهاد ستوك دو مارشانديز اللي غيخرج خاصو يخرج بلو مونطون انيسيال يخرج بلو بري داشا كاين عندي لوتر كونت سي لاكيس غتدخل لي الفلوس حيت بعنا غتدخل لي الفلوس غيدخل لي دي زيسبيس سي لو بري دو فونت سي لو بري دو فونت كاينه فيه بعدا 50,000 اي او نيفو دو باسيف عندي le résultat est égal le prix de vente moins le prix d'achat. Maintenant, pour les éléments ou pour la marchandise غنخرجها بلو prix d'achat بعد 4 unités ساوين 40,000 نشوف علاش غادي نخرج بلو prix d'achat. ولا عندي la marchandise c'est 60,000 عندي 6 unités à 60,000 لو ستوك فيه 6 ديال لي زينيتي دايرين 60,000
كل وحده دايره 10000 درهم. انا اللي بعت 4 انيتي، هاد 4 انيتي دايرين 40000 وبعتهم ب 50000. الا خرجت 5، الا خرجت مثلا بلو بري دو فونت غتبقى عندي اون سول بياس سي 10000. ولكن انا بعت غير 4 ديال لي زينيتي، 4 ديال لي زينيتي هما اللي خاصهم يخرجوا من لو ستوك. تخرج الاولى، الثانيه، الثالثه، الرابعه، ها هما دايرين 40000. وخاصها تبقى عندي في لو ستوك، خاص يبقاو عندي جوج ديال لي زينيتي. عندي 6 بعت منهم 4، خاص يبقاو جوج. كون خرجت 5، كون خرجتهم بلو بري دو فونت غيولي عندي مشكل في لو ستوك. غتبقى عندي يلا انيتي وحده ودايره 10000. مي حنا خاص يبقاو عندنا جوج ديال لي زينيتي ودايرين 20000. دونك تفاهمنا علاش خاصنا نخرجوا لو بري داشا، خاصنا نخرجوا لا مارشانديز بلو مونطون انيسيال، بشحال شريتهم بشحال خاصني نخرجهم. دونك في لو ستوك غيبقاو عندي لو غيست اون ستوك ولو غيست اون مارشانديز سي 20000 درهم. سي 20000 درهم هما هذا اللي بقى عندي في لو ستوك، سي 20000. فوالا سي لو غيست اون ستوك سي 20000. كونسيرنون لا كيس، باش نعرف راه لو كونت كيس هو اللي غيتبدل، خاصها تكون عندي باش لا بغيت نعرف لو كونت كيس هو اللي غيتبدل، يا اما تكون عندي اون بياس دو كيس، لا فونت باغ بياس دو كيس ولا باغ بون دو كيس. تكون عندي في لوبيراسيون راه عندي بياس دو كيس ولا عندي بون دو كيس ولا عندي اسبيس، باش نعرف راه لو كونت كيس هو اللي غيتبدل، هو اللي غتدخل لي الفلوس ولا غتخرج منه الفلوس. خاصني نعرف هاد لي طراس باش نعرف راه لو كونت كيس هو اللي غيتبدل. دونك لو كونت كيس غتدخل ليه لو بري دو فونت سي 50000. لو كونت كيس غتولي عندي فيه 100000. لو سولد اون كيس غتولي عندي 100000 درهم هي اللي كاينه عندي في لا كيس. كانت عندي 50000 وبعت لا مارشانديز شديت فيها 50000 حطيتها في لو كونت كيس. اي بوغ لو كونت دو باسيف، بالنسبه لو باسيف عندي لو بري دو فونت اللي هو 50000 نقص منه لو بري داشا هو 40000. دونك في هاد لا فونت ربحت 10000 درهم، وهاد 10000 درهم راها بوزيتيف. عندي البري دو فونت كبار من لو بري داشا، دونك عندي ان بينيفيس. دونك لو بيلون غيتبدل فيه لا مارشانديز، لا كيس، لو ريزلتا et le total actif et passif. Voilà, c'est le bilan de l'entreprise Abdoul au 2-10-2020. اللي غيتبدل au niveau de l'actif circulant c'est لا مارشانديز، وهاد لا مارشانديز غتولي فيها 20000 درهم هي اللي بقات، حيت بعنا 40000 بقات 20000. لا كيس غتولي فيه 100000 درهم، ولو توتال غتولي فيه 720000 درهم. وبالنسبه لو باسيف غتزاد عندي ان كونت دو ريزلتا، ولو ريزلتا سي بينيفيس سي 10000 درهم، ولو توتال ديال لو باسيف غتولي فيه اوسي 720000 درهم. نشوف la troisième question. Le 15-10-2020, l'entreprise Abdoul effectue un apport de fonds à son entreprise de 20 000 dirhams qu'elle verse au compte de chèques postaux. C'est CCP, centre de chèques postaux de cette dernière. Présenter le bilan après cette opération. Donc les comptes les rétbedlو au niveau de l'actif, et au niveau de passif. Le passif c'est le capital personnel, حيت un apport ولا عندي ان ابور، ولا نعرف راه لونتربريز زاب شي حاجه لونتربريز، ملي غيحط شي حاجه لونتربريز دين مانيير ديفينيتيف نعرف راه لو كابيتال هو اللي غيتبدل. لو كابيتال عندي فيه 540000 اوسي لو كونت دو شيك بوستو فيه 130000. دونك لو كابيتال بيرسونيل غتزاد فيه ان ابور، لونطري دان ابور ديفينيتيف سي 20000. دونك لو كابيتال ولات فيه 560 000. Le reste ou le solde de capital personnel c'est 560 000. وبالنسبة لو centre de chèques postaux غتزاد فيه حتى هو un apport en numéraire c'est de 20 000 dirhams. Donc le solde des chèques postaux, le reste en chèque dans le chèque les chèques postaux غتولي 150 000. Donc اللي غيتبدل في هذا le bilan c'est chèques postaux, capital personnel et le total actif et total passif. Donc عندي financement permanent غيتبدل فيها الكابيتال بعدا راه سي لا دات دي بيلون سي لو بيلون دو لونتربريز عبدول au 15-10-2020. Capital personnel
c'est 560 000. Le total, c'est 740 000 dirhams. وبالنسبة لاكتيف غيتبدل عندي في لا تريزوروري اكتيف شاك بوستو غتولي فيه 150 000 لو توتال غيولي 740 000. دابا نشوف لي زوبيراسيون diminuant les capitaux propres. Les opérations diminuant les capitaux propres يا إما نبيع بالخسارة c'est les opérations générant une perte, la vente avec une perte, ou là les opérations de retrait définitif d'un apport. يا إما نبيعو شي حاجة ونبيعوها avec une perte بالخسارة، ou là ان اسوسيو لا مون لونتربريز يهز شي حاجة دير مانيير ديفينيتيف، يهز من لا بونك ولا من لا كيس ولا يهز من لاكس ان اليمون دو لاكتيف خداه ديفينيتيف اوتوماتيكمون راه سي لو كابيتال هو اللي غيتبدل. دونك نشوف لابليكاسيون نيميرو 2. فهاد l'application numéro 2 on a la situation active et passive de l'entreprise AZ. وهاد l'entreprise AZ créée qui a été créée par deux personnes, Aziz et Adil, se présente ainsi au 31/12/2019. Des machines industrielles. Des machines industrielles, matériel de production, des outils de production, des instruments de production. أي حاجة غندير بها la production, c'est matériel et outillage. On a des machines de production, là, tout simplement des machines, c'est matériel et outillage, fait partie de l'actif immobilisé. Des véhicules utilitaires, on a déjà هضرنا عليها, soit véhicules utilitaires, soit camionnettes, soit voitures, soit عربة نفعية, etc. C'est matériel de transport, c'est de l'actif immobilisé. Fonds commercial, tu as déjà dit, c'est le droit de bail, c'est le nombre de clientèle, c'est la crédibilité de l'entreprise, l'emplacement de l'entreprise, etc. C'est l'actif immobilisé. Des fonds déposés en banque, c'est le compte banque. C'est fait partie de la trésorerie active. Des espèces en caisse, c'est la caisse fait partie de la trésorerie active. Frais de constitution, l'entreprise. Les frais de l'entreprise. C'est fait partie de l'actif immobilisé. Matière première, c'est la matière première en stock. Emprunt obligataire. Mais les gens un emprunt de plusieurs banques ou de plusieurs sociétés de crédit. C'est fait partie de financement permanent. C'est de passif. Client créance, c'est actif circulant hors trésorier. Des micro-ordinateurs, c'est matériel informatique, soit les imprimantes, des unités centrales, les scanners ou des caméras, c'est fait partie de matériel informatique. Capital, dans ce cas AZ, mais c'est capital social. Ou là, créé par deux personnes, Aziz et Adil, c'est capital social. Ou quand c'est créé par Wahed, capital personnel. Fournisseur, c'est passif circulant hors trésorier. CNSS, c'est la Caisse nationale de sécurité sociale. Les salariés, quand on a la CNSS, quand on a le salaire, on verse la CNSS. C'est un organisme social. La CNSS, c'est une dette pour l'entreprise, mais quand on a les salariés, quand on a la période où la CNSS, représente une ressource à court terme ou une dette à court terme. Ce qu'on a dit, le passif circulant hors trésorier. Crédit d'escompte. C'est là qu'on a une banque, un effet de commerce, un crédit d'escompte. Produits finis, c'est les produits finis en stock. Les matières premières, des produits finis. L'entreprise est une entreprise industrielle. Ces produits finis dans le stock. Travail à faire, c'est présenter le bilan de l'entreprise Azad au 31/12/2019. La deuxième question, c'est le 5/1/2020. Monsieur Aziz, associé de l'entreprise Azad, retire définitivement d'un apport de fonds à son entreprise de 10 000 dirhams par chèque bancaire. Maintenant, Aziz, tu es مشارك في هذه l'entreprise وخدا خدا ان فون ديفينيتيف، خداه بشيك بونك، خداه من لا بونك. دونك ملي خدات من لا بونك كتنقص لابار ديالو او نيفو ديال لو كابيتال ونصايبو لو بيلون. Troisième question,
l'entreprise Azad vend un lot de produits finis estimé de 20 000. باعت واحد لو برودوي فيني طالع علينا 20 000 بعناه ب 15 000. وهاد 15 000 غتخلص 2 000 par pièce de caisse, 10 000 par virement bancaire et le reste à crédit. Présentez le bilan. Donc, j'ouvre le bilan. Bilan de l'entreprise Azad au 31/12/2019, c'est la première question. Donc, l'actif immobilisé fait frais de constitution, c'est 2 000. Fonds commercial, c'est 85 500. Matériel outillage, c'est machine industrielle, c'est 55 000. Matériel de transport, c'est véhicule utilitaire, c'est 27 500. Matériel informatique, c'est micro-ordinateur, c'est 23 750. L'actif circulant hors trésor, c'est matière première, c'est 43 500. Des produits finis, c'est 24 000. Clients, c'est 5 375. La banque, c'est 23 000. La caisse, 4 250. Le total, c'est 293 875. 293,875 total ديال actif. Financement permanent كالقاسي capital social à déterminer. Emprunt obligataire, c'est 112 250. Pour le passif circulant hors trésorier, c'est fournisseur 19 925. Caisse nationale de sécurité sociale 3125. Regarde la caisse nationale de sécurité. La CNSS الضمان الاجتماعي قلنا راه سيتي كوتيزاسيون اوبليغاتوار كتقطع لي سالاريو وتفيرسي الضمان الاجتماعي. هنا ملي كتقطع لهم تاخذ لهم فلوس من الصالير ديالهم عاد باش تديهم لا CNSS. لا بارتي اللي غيبقاو فيها في لونتربريز سيتين دات بور لونتربريز سيتين دات سوسيال ولا سيتين غوسورس ا كور تيرم نخدموا بها واحد لا بيريود كالكونك. L'élément suivant, c'est crédit d'escompte, trésorerie passif, c'est 1000. Total, خاص ديما total actif كيساوي total passif, c'est 293 875. وباش نلقى لو كابيتال كنقول راه total actif est égal total passif. Total actif راه هو 293 875 كتساوي الكابيتال بليس 112 250 بليس 19 925 plus 3125 plus 1000. هذه équation de premier degré. Voilà. Donc le capital est égal. هاد 293 ناقص هاد les autres éléments حيت دوزناهم لا l'autre extrémité. دوزناهم الطرف الآخر ديال المتساوية. Donc le capital est égal 157 575 157 575. دابا لو كابيتال سوسيال نمسح كابيتال ونكتب 157 575 وتعطينا نفس لوطوط سي 293 875. Donc chauffe la deuxième question, c'est le 5/1/2020. Monsieur Aziz, associé de l'entreprise Azad, retire définitivement d'un apport de fonds à son entreprise de 10 000 dirhams par chèque bancaire. Donc, نشوف لي كونت اللي غيتبدلوا في لاكتيف سي لا بنك واللي غيتبدل يتحز بار شيك بانكير. وفي الباسيف اللي غيتبدل سي لو كابيتال سوسيال. سي ان apport un apport d'une manière définitive ب 10000 درهم هزا بار شيك بنك باش نولي عارف لي زيليمون اللي غيموديفيو لنا لو كونت بنك. باش نعرف لو كونت بنك هو اللي غيتبدل خاص تكون عندي يا اما شيك بانكير يا اما فيغمون بانكير ولا اوردر دو فيغمون ولا تكون عندي اكستري دو كونت تكون عندي لا بياج جيستيفيكاتيف سي اكستري دو كونت دون لوبيراسيون. تبان لي اكستري دو كونت راه خرجت الفلوس ولا راه دخلات فلوس. حتى هاد الاكستري دو كونت هو اللي كيقول لي العمليات اللي داروا في هاد لو كونت كتصيفط ليا لا بنك من الشهر للشهر سوا
ان افي دو ديبي، وهاد لافي دو ديبي من سيتي لاتر بونكير ملي كتصيفط ليا لا بونك كتقول لي راه سورتي سينيفي لا سورتي دو لارجون دي كونت بونك. الا كان افي دو ديبي صيفطاتو ليا لا بونك نعرف راه الفلوس خرجات من لو كونت بونك ديالي. ولا افي دو كريدي، وهاد لافي دو كريدي حتى هو موديفي لو كونت نعرف راه لو كونت بونك هو اللي يتبدل. ولا كان افي دو كريدي راه سينيفيي لا لونطري دو لارجون او كونت بونك. دونك هنا لو كابيتال سوسيال غتخرج منه 10000 درهم، غيخرج منه ان فون دين مانيير ديفينيتيف سي 10000. دونك لو كابيتال غينقص ب 10000، غتبقى فيه في لو كابيتال غتبقى فيه كابيتال سوسيال 147575. و حتى لا بونك غتخرج منه 10000 سي سورتي دو لارجون او روتري بار شيك بونكير، روتري دو شيك بونكير دو 10000 درهم، خرجات 10000 من لو كونت بونك. دونك غتبقى في لو كونت بونك لو سولد اون بونك سي 13000 درهم. دونك لو كابيتال وغتبدل اوسي لو توتال داكتيف et le total de passif. Le bilan de l'entreprise Azad au 5/1/2020. Les éléments اللي غيتبدلوا سي لو كابيتال سوسيال غتولي فيه 147575 و لو توتال غتولي 283875. وفي لا بارتي اكتيف اللي غيتبدل سي لا بونك غتولي فيه 13000 و لو توتال غتولي فيه 283875. نشوف لا troisième question. La troisième question c'est le D1 2010/1/2020. L'entreprise Azad vend un lot de produits finis estimé de 20 000 dirhams à un prix de vente global de 15 000 dirhams. هذا البرودوي فيني طلع علينا ب 20000 ولكن يلاه غنبيعوه ب 15000. دونك 15000 هذا سي لو بري دو فونت. وهاد 15000 باش غنتخلصو فيها 2000 par pièce de caisse, donc le compte modifié c'est la caisse, 10 000 par virement bancaire, donc le compte modifié c'est la banque, et le reste à crédit, donc c'est le client. Les comptes modifiés c'est l'actif, c'est produit fini غتنقص منه 20000. ديما قلت كنقص بلو بري d'achat ولا لو مونطون انيسيال ولا لا فالور دونطري. داكشي بشحال مقيوم علينا هاد لو بري لو برودوي فيني هو باش غينقص. دونك لو برودوي فيني فيه 24000. هاد لو برودوي فيني هو اللي غيتبدل. لوطخ كونت سي لا بونك غيتبدل فيه 13000 غتدخل ليه 10000 درهم. و لا كيس لو كليون او لو باسيف فيه لو ريزلتا سي لو بري دو فونت موان لو بري d'achat. Donc le produit fini c'est 24 000 à des sorties de produits finis. Sortie de produits finis c'est de 20 000 dirhams. اللي غيبقى عندي في لو ستوك دو برودوي فيني هو 4000. بالنسبة لا بونك غتدخل ليه 10000 درهم. 10000 درهم دخلات بار فيرمون بونكير. دونك هنا لونطري دو لارجون دو 10000 درهم. دونك لا بونك غتولي فيه عندي فيه 23000 سولد اون بونك 23000. La caisse غتدخل ليه 2000 dirhams. 2000 dirhams, donc l'entrée de l'argent, donc c'est 2000 dirhams. Donc la caisse غتولي فيه 6250. 6250. باش نعرف راه c'est dans le cas de la vente d'un élément de stock. وهاد لا فونت غتكون اكريدي حتى نبيع ان élément من لو ستوك وكنبيع بالكريدي. دونك نعرف راه لو كليون هو اللي غيتبدل. لو كونت كليون هو اللي غيتبدل. ولا سي دون لو كا دو لابسونس دان مود دو ريغلومون دو فونت دان إليمون دو ستوك. كنبيع ولكن ما عنديش ان مود دو ريغلومون. قال لي مثلا بحال في هاد لوكا عندي 15000 قال لي راه 5000 بار شيك بونكير وسكت. نعرف راه داك لو غيس ما كاينش عندي لو مود دو ريغلومون. نعرف راه لو غيس باغ كليون. ولا قال لي هاو مثلا 2000 باغ بيس دو كيس 10000 باغ شيك بونكير وسكت. نعرف راه لو كونت هو لو كونت كليون هو اللي غير بحال كيما هنا عندي 15000 بايابل 2000 باغ بيس دو كيس 10000 باغ شيك بونكير اي 10000 باغ شيك بونكير وصل هنا حبس. قال لي ما كايناش عندي هاد لو غيس اكريدي. نعرف راه لو كونت اللي غيتبدل راه سي لو كليون اللي بقى راه غيبقى يتسالوا لينا لو كليون. الا ما كانش عندي هاد اي لو غيست ا كريدي سوا تكونش كانت
راه نعرف لك عندي لافونت داني لي مون ستوك، نعرف لو كليون هو اللي غيبقى يتسالني. ما كانش ثاني نعرف راه لو كليون هو اللي غيبقى يتسالني. هاد لو مونطون دو 3000 درهم، سي كريونس نوفيل دو 3000 درهم. دونك لو كليون غيولي 8375. Le résultat c'est 15 000 moins 20 000. Donc le résultat est égal moins 5 000. C'est perte. C'est perte. Bilan de l'entreprise Azad au 10/1/2020. Les comptes modifiés dans ce cas c'est un lot de produits finis خرجات ب20,000 بقات فيه 4000. قلنا اي اليمون بغى يخرج من لاكتيف كيخرج بلو بري داشا، كيخرج بلو مونطون انيسيال. داكشي باش تسجل المره الاولى في لو بيلون هو باش تيخرج من لو بيلون. بحال الا بغينا نخرجوه من لو بيلون بحال هنا البرودوي فيني طلع علينا ب20,000 خرجناه ب20,000، ولكن لا كونتر بارتي دخلات اون بارتي دون لو كونت بونك. لو كونت بونك ولا 23,000 دخلات لي 10,000 درهم بار شيك بونكير. لا كيس دخلات لي 2,000 درهم ولات في 6,250. لو توتال ولات في 278,875 278,875. وعندي في لي زيليمون دو باسيف عندي لو ريزلتا بيرت. هاد لو ريزلتا سي موان 5,000. درت بيرت نعرف راه غنقص هاد 5,000 حيت هذيك الموا درت بيرت بلا ما ندير موان، ولكن ملي غنبغي نجمع لو توتال غنقص 5,000 باش تبقى عندي لو توتال كيساوي لو توتال دو باسيف يساوي لو توتال اكتيف 278,875. هذيك الناقصه لا بغيت نديرها مبغيتش نديرها ما نديرهاش، ولكن خاصني نسينيالي ريزولتا بيرت. Donc, la deuxième partie des opérations, c'est les opérations sans incidence sur les capitaux propres. Il y a plusieurs opérations effectuées quotidiennement par l'entreprise n'ont aucune incidence sur les capitaux propres. L'acquisition des immobilisations, l'acquisition d'un lot de marchandises, le règlement d'une dette, le recouvrement d'une créance, le transfert de fonds entre la banque et la caisse. نهز الفلوس من لا بونك ونحطهم في لا بتيت كيس دو لونتربريز. لو ريكوفرمون دين كرايونس نتخلى الكليون كنتسالو ان سوم دارجون نريكيبيريها من عنده نتخلص من عنده. لو ريغلومون دين ديت لا بونك كتسالني ولا ان سوسيتي دو كريدي كتسالني ولا ان فورنيسور كيتسالني نخلص لي. هادو ما كيموديفيوش لنا لي كابيتو بروبر اللي هما لو ريزلتا لو كابيتال لا ريزيرف اكسيتيرا. دابا نشوف l'application numéro 3. Dans l'application numéro 3, on a la situation patrimoniale de la société ABC se compose au 36/2020 par les éléments suivants. On dit un matériel de production, c'est 50,000. Le matériel de production, c'est matériel et outillage. Une camionnette de livraison, c'est matériel de transport fait partie de l'actif immobilisé. Un droit de bail, c'est le fonds commercial, c'est fait partie de l'actif immobilisé. La banque, c'est trésorerie active. La caisse, c'est trésorerie active. Frais préliminaires, c'est de l'actif immobilisé. On a laissé immobilisation non valeur. La marchandise, c'est la marchandise en stock. C'est l'actif circulant hors trésorier. L'emprunt auprès des établissements de crédit, c'est à déterminer au financement permanent. Créance client, c'est l'actif circulant hors trésorier. Des bureaux, les bureaux, les tables, les chaises, les placards, les comptoirs, n'importe quel élément mobile dans le bureau ou كتحتفظ به l'entreprise كتر من عام, c'est mobilier de bureau. Capital à déterminer, dans ce cas c'est capital social. حيت عندي une société. ملي كتكون عندي une société ما نتسناش اشنو كاين من وراها سميه ديال شخص ولا سميه ديال شي ما نتسناش شنو كاين من وراها. عندي ان سوسيتي نعرف كابيتال سوسيال اون بليس سي ا بي سي ماشي سميه ديال شخص. دونك سي كابيتال سوسيال. ديت فورنيسور سي 50,000. ميتيال هو ملي كنخلص على لي سالاريي لاسيرونس مالادي. لي سالاري كنخلصوا عليهم لاسيرونس مالادي في ان اسيرونس ولا عند كنوبس ولا عند لا سي ان اس اس. ما كنقطع لي سالاري وكندي لهاد لي زورغانيزم سوسيو.
ندير هاد لاسيغونس هذيك الفتره اللي غتبقى عندي دوك الفلوس اللي غنقطع لي سالاريي راه سيتين دات هنا دون سوكا سيتين دات سوسيال كنقطع لي سالاري ونمشي ندير لي زورغانيزم سوسيو اما ندير الضمان الاجتماعي نديرها الاسيرونس الشركه ديال التامينات على الامراض مثلا ولا على الحوادث سي ميتيال ميتيال سي في بارتي دو باسيف سيركيلون باتيمون باتيمون هو فين حاطين لونتربريز سي لو لوكال دو لونتربريز سي باتيمون ولا بغرفو نلقى كونستركسيون المهم bâtiment, c'est un compte qui est le plan comptable, c'est bâtiment. Travail à faire, c'est présenter le bilan de la société ABC au 30/6/2020, sachant que l'emprunt représente la moitié du capital. L'emprunt et le capital, qu'on dit un système. L'actif est égal passif, ou l'emprunt est 50% de le capital. C'est la moitié. Deuxième question, le 5/7/2020, la société ABC achète un lot de marchandises, à 30 000 dirhams. شرات des marchandises ب 30,000 dirhams, payable 10 000 par chèque bancaire et le reste à crédit. هنا هذه شي une opération ما غاديرش لنا modification des capitaux propres. غنهز سميتو من لا بنك نهز 10,000 درهم والشي الاخر غيبقى يتسالو ليا لو فورنيسور. Le 10/7/2020, la société ABC recouvre une créance client de 7 000 dirhams par bon de caisse numéro 150. هنا l'entreprise كتسال له كليون شي حاجه كتسالو 7,000 درهم تخلصاش من عنده بون دو كاس اللي غيتبدل سي لو كليون اي لا كاس نصايبو لو بيلون. Le quatrième opération, le 15/7/2020, la société ABC acquise une voiture de service à 100 000 dirhams, payable 20 000 غنخلصو على 9 شهور et le reste داكشي اللي غيبقى 80,000 على 3 سنين. نشوف le bilan de la société ABC au 30/6/2020. Le premier élément de l'actif immobilisé, c'est frais préliminaires, 1000 dirhams. Fonds commercial, c'est droit de bail, c'est 40 000. Bâtiment, c'est 160 000. Matériel outillage, c'est 50 000. Matériel de transport, c'est 80 000. Mobilier de bureau, c'est 20 000. L'actif circulant hors trésorerie, c'est matière, c'est marchandises. 40 000, client c'est 30 000, trésorerie active c'est la banque 45 000, la caisse c'est 15 000. Le total c'est 481 000 dirhams. Financement permanent à capital social à déterminer. L'emprunt auprès des établissements de crédit à déterminer. Puis c'est le passif circulant fournisseur, c'est 50 000. Mutuel, c'est 2 000. Et la trésorerie passive, maintenant, des éléments de la trésorerie passive. وخاصني نعرف ديما l'actif est égal passif. L'élément de passif fait 2 éléments manque. fait جوج ديال les éléments ما عندناش. Donc نعرف راه التوتال actif est égal total passif. Donc c'est 481 000 dirhams. 481 000 dirhams. باش نلقى لو كابيتال اي لومبران غندير ان سيستيم total actif est égal total passif. Système se compose par 2 équations. هذا لو سيستيم كيتكون من جوج ديال المعادلات. Deuxième équation, c'est l'emprunt est égal 50% capital. Donc la première équation devient la première équation des total actif c'est 481 000 dirhams est égal total passif, on a fait le fournisseur plus mutuel, c'est 52 000 plus emprunt plus capital. Deuxième équation, c'est l'emprunt est égal 50% capital. Donc l'emprunt la première équation. L'emprunt de 50% capital. Emprunt est égal 50% capital. On a place emprunt. Donc on remplace l'emprunt par sa valeur dans l'équation numéro 1. Donc l'équation numéro 1 devient 52 000 plus 50%
capital 50 pour 52 000 plus emprunt, ou là 52 000 plus 50% capital plus capital est égal 481 000 dirhams. ندوز 52 000 الجهة الأخرى وحدة 481 000 غتبدل الإشارة ديالها غتبقى هنا 50% capital plus capital est égal 481 000 moins 52 000 481 000 نقص منها 52 000. دونك في البلاصة ديال لي كابيتون نعمل بكابيتال كابيتال فاكتور 50% بليس 1 كابيتال عامل هنا كابيتال بقات بلاصتها واحد سي 50% وهنا كابيتال بقات بلاصتها واحد دونك 50% بليس 1 est égal 429 000 درهم 481 000 نقصنا منها 52 000 غتعطينا 429 000 دونك لو كابيتال est égal 429 000 مقسوم على 50% زائد واحد. Donc le capital est égal 286 000 dirhams 286 000. On remplace dans la deuxième équation. On remplace le capital par sa valeur dans la deuxième équation. Donc deuxième équation devient emprunt. La deuxième équation, il y a emprunt est égal 50% capital. Donc le capital نعوضها بلا valeur ديالها اللي هي 286 000. Donc l'emprunt est égal équivalent l'emprunt est égal 50% fois 286 000. هاد 286 000 نحطها بلاصة capital. Donc l'emprunt est égal 143 000 dirhams. Donc عندي 143 000 هي la moitié ديال 286 000 dirhams. نعوضهم في لو bilan. Donc في لو bilan de la société ABC au 36 2020 عندي le capital راه 286 000 dirhams و l'emprunt auprès des établissements de crédit هو 143 000 dirhams و le total كيبقى راه 481 000. نشوف la deuxième question. La deuxième question, le 5/7/2020, la société ABC achète un lot de marchandises à 30 000 dirhams, payable 10 000 dirhams par chèque bancaire et le reste à crédit. Donc les comptes les modifiés, c'est la marchandise. La marchandise غتزاد غتدخل ليها 30 000 هي اللي غتدخل عندي لو ستوك. شريت لا marchandise donc au niveau de l'actif اللي غيتبدل عندي سي لا مارشانديز. لا مارشانديز كانت فيها 40 000 وغتزاد عليها دي مارشانديز. لوتر كونت سي لا بنك. لا بنك كانت فيها سي 45 000 درهم. و لا بارتي باسيف اللي غيتبدل فيها سي لو فورنيسور. سي لو فورنيسور. لو فورنيسور كانت فيه 50 000. دونك هنا لا مارشانديز اللي غتدخل ما عنديش مشكل داكشي باش غيدخل هو باش غيتسجل في لو بيلون. C'est entrée de marchandises, c'est de 30 000 dirhams. Donc le solde de marchandises ou le reste en marchandises c'est 70 000. 70 000. La banque غتخرج منها 10 000. خلصنا لا مارشانديز خلصنا 10,000 من لو كونت بنك غيتخلصنا بار شيك بونكير. دونك لو كونت بنك غيتبدل. دونك السورتي دو لارجون دو 10 000 dirhams. دونك اللي غيبقى عندي في لا بنك لو ريست اون بنك او لو سولد اون بنك سي 35 000. باش نعرف راه لو كونت فورنيسور ولا يتبدل سي دون لو كا دو لاشا دان إليمون دو ستوك ا كريدي. اما يقول لي راه حنا شرينا ان إليمون دو ستوك ا كريدي نعرف راه لو كونت فورنيسور هو اللي معني بالامر هو اللي غادي يتبدل. ولا سي دون لو كا دو لابسونس دان مود دو ريغلومون en cas de l'achat d'un élément de stock. شرينا ان élément de stock وبقى عندنا واحد لو مونطون ما قالش لينا باش تخلص هاد لو مونطون. عارف راه بقى كيتساني لو فورنيسور هو اللي مازال كيتساني. بحال مثلا في هاد لوكا قال لي راه مثلا هذا 30 000 بايابل 10 000 درهم بار شيك بونكير وسكتش ما قالش لي لو غيست ا كريدي. نعرف راه انا راه لو فورنيسور هو اللي باقي كيتساني حيت انا شاري دي مارشانديز شاري دي زيليمون دو ستوك. دونك لو فورنيسور هو اللي كيبقى يتسالي. اما يقول لي لو غيست راه ا كريدي ولا ما يقولش لي هاد لو غيست ا كريدي. نعرف راه عندي ان اليمون مون قال لي راه اون بارتي تخلصات بار شيك بونكير
ولوتر بارتي ما عطانيش باش تخلصات. نعرف راه كاين عندي ابسونس دو مود دو ريغلومون دونك سي لو فورنيسور هو اللي غيبقى يتساني. دونك نوفيل ديت سي دوت 20000 درهم. دونك غيولي يتسنى هاد لو فورنيسور لو سولد دو فورنيسور سي 70000 درهم. دونك في لو بيلون هادو لي زيليمون غيتبدلو ولوتر إليمون اللي غيتبدل سي لو توتال اكتيف لو توتال باسيف. بيلون دو لا سوسيتي ABC au 5/7/2020 لي زيليمون اللي غيتبدلو سي لا مارشانديز. لا مارشانديز غتولي فيها 70000 حيت شرينا لا مارشانديز دونك لا مارشانديز غتزاد. لوتر كونت سي لا بونك. لا بونك غتنقص غتولي فيها 35000 اي لو توتال غيولي 501000 درهم 501000. شرينا لا مارشانديز شريناها بلو كونت بونك شرينا 10000 بلا بونك. ولا لوتر بارتي سي دو باسيف سي لو فورنيسور. لو فورنيسور غيولي تسانا 70000 ولو توتال سي 501000. هادي دو اوبيراسيون ملي شرينا لا مارشانديز ما بدلات حتى حاجه في لي كابيتو بروبر. ما كانش عندنا فيها لا كابيتال سوسيال لا ريزولتا لا حتى حاجه من لي كابيتو بروبر. سي اون اوبيراسيون سون موديفيكاسيون انفلونس سور لي كابيتو بروبر. Donc, j'ouvre la troisième question, c'est le 17/2020. La société ABC recouvre une créance client de 7000 dirhams par bon de caisse numéro 150. Les comptes les rétbedlo à partir de l'opération, c'est dans l'actif. Et le passé dans l'actif, c'est le client qui n'a qu'un seul 30000. Et aussi, c'est la caisse qui a fait 15000. Et au niveau de passif, pas de changement au niveau de passif. Les rates بدل c'est au niveau de l'actif. Le client كنا كنتسالوه 30 غيخلصنا ب 7000 غنبقاو تسالوه 23000. لو غاست chez le client c'est 23000 درهم. لا كيس غتزاد فيه 7000 c'est entrée de l'argent c'est 7000. entrée de l'argent c'est 7000. donc le solde en caisse c'est 22000. Le reste en caisse c'est 22000. Des éléments les غيتبدلوا c'est l'actif et pas les éléments de l'actif c'est le client et la caisse. Ou le total غيبقى stable. Donc عندي هنا c'est le bilan de la société ABC au 17/2020. Les comptes اللي غيتبدلوا c'est le client. Le client غنوليو نتسالو c'est 23000. ولا حيت غينقص غيخلصنا غيعطينا 7000. كنا كنتسالو 30 عطانا 7000 بقات 23. دونك لا كيس الفلوس اللي شدينا مع لو كليون حطيناها في لا كيس. دونك لا كيس ولات فيه 22000 درهم. و لو توتال بقى ستابل بقى 501000. بقى لو توتال اكتيف يساوي لو توتال باسيف. نشوف لا كاتريام كيستيون سي لو 15/7/2020. La société ABC acquise une voiture de service à 100 000 dirhams, payable 20 000 dans 9 mois et le reste dans 3 ans. Présentez le bilan après cette opération. Concernant les comptes, les rates de l'opération, au niveau de l'actif, c'est une voiture, donc c'est matériel de transport. C'est matériel de transport. Ou les rates au niveau de l'actif. Et au niveau de passif, rates de juge les comptes. هنا الكريدي ملي كنكون شاري ان ايموبيليزاسيون خلصتها على كثر من عام راه لو كونت اللي غيتبدل سي فورنيسور ديموبيليزاسيون. الا كانت كثر من عام دون هذيك اللي فيها 3 سنين المونطون اللي غيتخلص على 3 سنين كنسجلوه فورنيسور ديموبيليزاسيون. و لو مونطون اللي غيتخلص في قل من عام انفيريور او ايغال 12 موا اصغر من او يساوي 12 شهر سي دات سور acquisition d'immobilisation. باش نفهم هاد l'utilisation des comptes ديال fournisseur d'immobilisation دات sur acquisition d'immobilisation. Dans le cas de l'achat d'un élément de l'actif immobilisé à crédit. إلا شرينا un élément de l'actif immobilisé شي حاجة كنشريوها وكنحتفظوا بها أكثر من عام fait partie de l'actif immobilisé conservé durablement par l'entreprise. وشريناها بالكريدي كنشوف هذيك لا ديغي دو كريدي كانت لا ديغي دو كريدي انفيريور او ايغال ا 12 موا. هاد لا ديغي دو كريدي باش غنخلص هاد لو مونطون كنت غنخلصو في قل من عام انفيريور او ايغال
أصغر من أو يساوي سنة ولا 12 شهر 12 شهر. دونك on utilise le compte d'aide sur acquisition d'immobilisation. هذه بزاف تيدوخ فيها. هنا كنهضر على لي زيليمون دو لاكتيف ايموبيليزي الا شريناهم بالكريدي تقل انفيريور او ايكال اون اني ولا 12 موا نعرف راه غنستعمل دات سيغ اكيزيسيون ديموبيليزاسيون. وإلا كانت سي لا ديغي دو كريدي سيبيريور ستريكتومون كبر من عام كبر من 12 شهر هاد بعنا شرينا بالكريدي وما غنخلصوه على 3 سنين على عام ونص على عامين 3 سنين 4 سنين 5 سنين المهم اكثر من عام نعرف راه غنستعمل لو مونطون غنسجل لو مونطون في لو فورنيسور ديموبيليزاسيون في لو فورنيسور ديموبيليزاسيون. اما الا شريت شي حاجه ديال لاكتيف سيركل كندير فورنيسور هو اللي كيبقى يتسالني ماشي فورنيسور ديموبيليزاسيون ماشي داز سيغ اكيزيسيون ديموبيليزاسيون. الا شريت ان اليمون دو ستوك سوا مارشانديز سوا ماتيير بروميير سوا ماتيير فورنيتور نعرف راه اللي غيبقى يتسالني هو لو فورنيسور عادي دو باسيف سيركيلون اور تريزوريي. مي الا شريت ان اليمون دو لاكتيف ايموبيليزي كانت لا ديغي دو رومبورسمون ديال هاد الكريدي inférieur ou égal 12 mois نعرف راه دات sur acquisition d'immobilisation. كانت supérieur à 12 mois راه نعرف fournisseur d'immobilisation. donc le matériel de transport شرينا une voiture دخلات une voiture ب 100,000 dirham le matériel de transport le solde ديالو le reste le solde des matériels de transport c'est 180,000 زاد. pour le fournisseur d'immobilisation كانت عندنا فيه زيرو ولات فيه l'achat à crédit à plus d'un an de 80,000 dirhams. donc le fournisseur le solde en fournisseur d'immobilisation ولات 80,000 dirhams. هاد الفورنيسور ديموبيليزاسيون ما كانش عندي ما كان كيتسنى حتى حاجه ولكن ملي شرينا من عندو بالكريدي اكثر من عام راه ولات 80,000 dirhams ولا كيتسالى لي فورنيسور ديموبيليزاسيون. ولو كونت ديال دات سور اكيزيسيون ديموبيليزاسيون غتزاد فيه لا دات اللي قل من عام سي l'achat à crédit d'un élément de l'actif immobilisé. dans l'achat à crédit d'un élément de l'actif immobilisé فيهم بجوج un élément de l'actif immobilisé ناسي moins d'un an inférieur ou égal 12 mois فيها 20,000 donc دات sur acquisition d'immobilisation solde ديالها غيولي 20,000 dirham وغيتبدل اوتوماتيكمون لو توتال actif et total passif. Voilà, bilan de la société ABC au 15/7/2020. Le premier élément اللي غيتبدل سي matériel de transport غتولي فيه 180,000 ولو توتال actif غتولي فيه 601,000 حيت زادت فيه 100,000 ديال هاد لا فواتور. au niveau de financement permanent سي داش دو فينانسمون غتولي fournisseur d'immobilisation فيها 80,000 ودات sur acquisition d'immobilisation فيها 20,000 ولو توتال سي 601,000 601,000. في لا فيديو بروشين ان شاء الله غنشوفو l'analyse comptable des opérations effectuées par l'entreprise كيفاش غناناليزي une opération à partir les ressources et les emplois.